Silav û rêz. Vê cara de ketime pêşê we. Bi xwe navî ajala em bi erebî we dibên. Pirê pir pirê ew ê me bi erebî ne lê em bi kurdî wê jî zanin. Hûn em ê li ser milet terh kin. Sê sûreto, sê wêneyo ê sê heywenato, sê ajala em ê sekine le navî ginde bi kurmancî zanin lê nizanin. Bergo eva jî pismamî min e. Pismam merheba ji te re. Ehla û sehla. Çi hal? Wallah elhamdulillah. Tu çi dikî? Wallah em tiştan dikin. Em xwe re rûniştine. Ew ê ginde bi xwe zimanê ginde bi kurmancî tim erebî den dikê. Xwe tim erebî den dikê lê hûr em kê bi kurmancî bi te re ew bikin. Dest pê ke birê. Dest pê ke. Erebî jî tu zanê ha. Ev berî ku suretê xwe li te bimînim. Erê. Ha ev suretê kijan heywanî ye? Ev şêr e. Na ne şêr e. Şêr wan istî ginde wan kî pir çene. Wan lûnî gindi gî yek. Heva lûnî gindi ne yek e. Heva başka ye. Heva kijan heywan e? Walla nizan. Bi erebî çi ye? Nimir. Bi erebî nimir e. Erê. Bi kurmancî? Bi kurmancî nizanim. Bi navî gindi? Walla eper bi kurmancî tu zanê em nizanim. Piling. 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 Ne piling. Piling. Tamam. Hevalê. Ew betta. Betta. Erê. Yani me tim bi xwe bi zimanî gidin xwe ê mal de jî erebî ye lê em kurmancî em em lê daxit kem. Birê Em min lê e. daxit kem bila kurmancî ji me erdê nekin. Em Kurmancî nav- çi ye bom? Hûn nav ereba de mezin bîne we. Ev nav ereba mezin bîne erê pir heleb û pir kurmancî neelimîn. Tamam. İnşallah em ê Tê be'l inşallah em tê be'l. Heba çi ye? Wala bi kurmancî nizanim. Bi erebî? Çi ye? Betta. Betta. Eh. Bi Efrînê em vir bin ordek. Bi xwe- Ordek, Bi xwe erê. nivîgin de werdek em bin ordek. Erê. Ordek. Ordek. Ha, Hevolê? Hewa meymûn e. Meymûn. Lê hewa bes ez zanim. Tu bi çi te ji ku ve bosonî? Wala ser YouTube. Ser YouTube? Eh. Wala. Eh. E, ne me berî ginde eskerî derkin. No, no. Ne işê pêtir e. Heva meymûn. Erê. Doğriye her bijî. Heva jî qird e. Bi xwe em bi kurma ew dikin bên qird. Hoşoy ve gel taban hoşoy ne. Em ê mecem siyomendî siyomenda novî liyopî siyomenda mecem gundu de dest pê kir. Kamê vê ew suretê xwe jî li milet bimînin ê ê sekina le kê bi kurmancî resen zanibin lê nizanibin. والله يوفقك يا ازاد وان شاء الله هيك بنشوف قناتك بالملايين وكلكم اشتركوا بقناته لانه انسان بيستاهل يعني انا والله عم بتعلم الكردي من وراء ازاد يعني بكرمانجي وابي سرسري من سرچاوي من ماشي مرة من حدا تولي بدوس Keske sora min e, çeleng û şêrîn e, eşqa dilê min e, navê te Efrîn e. مرحبا اهلا وسهلا شو بخير أحوالك؟ سلامة شو حالك شو ولا الحمد لله نبي بخير فاطمة قلت كيف فاطمه بخو مريم بس نبي كده اقوم عليها بخو مش جوندي دار دارجرة مش دارجرة بخو مريم خوكي ميري متهمنا طب خير وتي دور سر قناه بدركات سر جو اهلا درستي بعد ما وسهلا خواست انت ايش درخن سلامة شو دمازوني عم شو؟ تدارخن وقي لا. هاره اه هرو هرو اوشو سرتي سي حيوانه ايش طرفكم تس نوفي كده بكرمانجي مدي تمام دمازوني عم جوابك هافو هوا پلنگ بلنك اه هاف هوا اردك اورداكا هاف هوا ايگونه بعربي دبين قرد بدويتش بكرمانجي دويتش ايغوني ايگونه ابو نفق عجاره ايش ندبي سب ايغوني سعدان جي دبي ايگونه جي دبي نو ايگونه نو نوفي كده بكرمانجي بالتركي شبه هي جندية بالتركي نوفي كنت من زمان تركي وانت تركي ولا زمان نظام تزاني بتركي عايزة شي ها ميمون نوفي كده بتركي ميمونه بس بكرمانجي ميمون ميمون باجنبي جيته نا ميمون نوفي قرده بكرمانجي ميمونه بس أيوة. بلنگو بلنگو اردك ابو قولوينه تنتي دروازه. بس بل ای ارد ای میمونه چکی چاتن او اجتماع او کرد ما سه او کردن یک جه چاتن ما درخستی سپاس دارم تبع صعبة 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 أهلا وسهلا سلام سلام مجيرة سعطوا خوش إن شاء الله سعطوا خوش. تبيش كابي يا مرحبا اشتارو اهلا وسهلا شو حال؟ رند شو عراسي ولا مرحبا اشتارو اهلا وسهلا شو شو الحمد لله شكرا. والله ام شيخ كنا شيخ خوتكم حرضكم اسمه مهب نبا اسمه- اسمه مهب اسمه مهب. سرسري من فيتا صغبه نفيتا فراس عدنان رشيد فراس عبد نفيتا سلوسة عم نغز بس نفيتا الرياض الرياض رياض كاكا ارو سورتي هاشو سه هجالا مرانه حيوان اه از نوفي كده بكرمانجي دغازم اره هوا چیه؟ شير هوا چیه؟ هوا چیه؟ شير شیر هوا اره شیر وی استیگن دون کی پرچایا هوا پر پرچا استتنا پلنگ پلنگ بلنگه ها بلنگه هر بجی هوا له باطا. Bi kurmancî ez bêm. Bat bi erebî. Bat bi erebî ye, bi kurmancî. Urdek. Ordek. Doğru her bir şey. Bu esasî novîgê de wardek em bi efrînî em bin ordek. Ordek. Hesab lehcato. Ha bolê. Qert. Kurmancî Sa'dan e. Maymun maymun. Maymun doğru ya her bir şey her bir şey. Maymun Türkiye. Maymun kurmancı. Kurmancı. Türk Türk cemaat kurmancı. Vallahi keşke havla. Ecadi. Cema git işte. Em bin qırt ne? İşte xer mi taruga ana fikir kurmancı dixwazim. Ana em gib bi Arabi ew dikim. ويش تقدم بكرمانجي تشتم عربي واد راست. نوفي تشتم پر بعربي واد معربي. راست. هر بيجي ورا خاص خوش سباس ورا. سرقتني قناتي ورا. مرحبا اشترى. اهلا وسهلا. شو حال؟ رندت شو؟ على راسي والله. مرحبا. الله سلام. شو نوفي؟ رامون. رامون. زكي. زكي. شو شو از هرو دوكات ما از سوسيرتو هوش هاجور جو من وميم حيوانو انا في كده كرمانجي دغازم. كرمانجي. ام خو عارفين ام عربي واد بن نوفين كم كرمانجي واد بن لما ينكم عربي واد بن. افو ايه اوكي. بلنگا ابو كرمانجي. بلنگا. هاف. ورداك. ورداك. ورداك كرمانجي. وردا ورد خود بكرمانجي اساسي ورد وردك وردك ورداك بين وردك عم عارفين من وردك قبيله ما قبيله ابو ابو ميمون. ميمون. اظن بعربي ولا خرطه بكرمانجي قلت اشكو بزوني يا زون ما خا جندي ما جندي والله جندي ما تشتغل والله دوري يعني العالم دارو كنا عشان جندي بعدنا والله جوار هو مش من بارد القدر مش جندي كجور جندي امريكا امريكا حرب امريكا حرب امريكا بركافنا شو بقى حتى شبيه لا كده حاسب ما تقولك والله نظام شاو دبن كراماجي كاكي رامون دكرام امي كلام كشتا بغزون عمل بر بدوي بكم. بلا خصا كتا كلام كي. كلام كش مرة وريم. عفرين بيدن. كرم كرم. عفرين ومن وشيرين درنو يجدل برين. عفرين ومن وشيرين درنو يجدل برين. از خورتكي بتشوك بوم لمن هوار وخيرين لمن هوار وخيرين. بوم غريبة عفرين ومن دلو جيجر شاوتين. بوم غريبة عفرين ومن دلو جيجر شاوتين. هات بيرو من دايكو من خوشكو براي شيرين خوشكو براي شيرين. صعبه ام که کلمه جی نزدیکتر داخل شو. والله كليبو درجه رشد والله. كلام تدش خلا يمكن نزدیکتر داخل ان شاء الله بالتوفيق ان شاء الله وسركبتي به ان شاء الله. صعبه طبعا تشيك جداي. اره برام دقن تولي فيديو دويو دا بارد بهم كان جريوا افيج دريوا قد وقد كم نبي هرشادو بختوار.